ڏي 100 رپيا ڏي ڪوئي. اي بابا مون کي هو زوري وٺي آيو، خدا جو قسم. ها ته پوء آئون ٻڌل آهيان هن سان، 100 رپيا ڏي. مون وٽ ڪونهي آئي 100 رپيا. هل پوء پليٽون صاف ڪر. ابا جي ابا هي کيچا ويڪو آهن؟ ها ويڪو آهن. ها هي تون ڇا پيو ڪرين؟ ويڪو آهن نه؟ ها ويڪو آهن، پر کپن گهڻي آ ڇا ٻڌائي بي بي او اوڌر آهي؟ نه اوڌر ڪونهي، کيچو رکي ٿا اوڌر تو. واهه ڙي واهه واهه واهه، هڪڙو پئسا ڪونهن ماڻهو گهٽ ۾ گهٽ ڪنهن کي ٻڌائي ته سهي. اي ابا ڳوٺ جا ماڻهو آهيون، ڪو ڀڄي ڪونه وينداسين. 30 رپئي جا چپس ۽ کيچا ڏي ۽ صبح جو سوير توکي پئسا ڏئي ويندوس. اي ابا ڳوٺ جا ماڻهو آهيون، جو مقصد اهو آهي جيڪو تون کيچو کڻي وات ۾ ڏسندين. اي اڳ ۾ ڪهڙا تنهنجا نوٽ کائي آيا آهيون جو گهوڙا گهوڙا به ڪونهي. توکي خبر آهي جڏهن آئون اوڌر ڪونه ڏيندو آهيان ته پوء تو اڄ کيچو کڻي ڇو کاڌو؟ اي هاڻي ڳوٺ جا ماڻهو به ڀڄي ويندا اسين جا يار. بابا ڀڄڻ هتان نڪ، هل هل شابا مواڙي ڇڏ ڌنڌي ڪر هل. اي بابا 20 رپيا چپس ڏي توکي جيڪو شايد چو توکي آئون ڏيان توکي پئسا ڏينداسين باقي ڇا؟ پئسا شايد پوء صبح جو هل هل شابا ڌنڌي ڪري هل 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 چپس. اڙي تون هل مون توکي چيو چپس هل. ڀارتي. اي پئسا تون مون کان صبح جو وٺج نه، صبح جو پئسا وٺج نه. اڙي بابا تون ٻاهر ٿي هل پئسا وٺ. اي ڀيڻ ماڻهن جا ڪم ڏسو ڀيڻ. ابا هيڏا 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 اهو ٻڌ، او تون پڙهيل لکيل آهين؟ ها. ڪيترو پڙهيل آهين؟ 5 ڪلاس پڙهيل آهيان. 5 ڪلاس؟ ها. واڙي واهه، پوء پرچيون پڙهي ايندين؟ ها. جيڪو پرچي ڏيان پرچي پڙهي ايندين؟ ها. ايڏو هوشيار آهين؟ ها. پوء هليا هليا. ڪم ڪهڙو آهي؟ اي بابا توکي چپس کارايان ٿو، توکي کيچا کارايان ٿو نه، ڪم وري وڏو، هي کيچا توکي کارايان ٿو، توکي چپس کارايان ٿو. ابا آرڊر ٻڌ اسان جو. ها ٻڌان ٿو. ها چپس کپن، کيچا کپن. ها اچو اچو ته فري اچو، ته فري اچو. ها هاڻي هتان فري اچو، هليا هليا هليا. ها اهڙي ڳالهه ڪر. ها وي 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 وي. ڀئي هڪڙي ڪرسي ڏي. ها وي هل. پڙهيل آهين نه؟ ها. سڀ ڪجهه پڙهيو وڃي. ها. وڏو هوشيار آهي، ايترو پڙهيل ئي ڇا؟ اڇا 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 اڇا. اچي هي ڇا لکيل آهي؟ اي 50 جا چپس ڏي. ها حاضر حاضر. ها واهه ڙي واهه واهه، هوشيار آهين واقعي، پڙهيل آهين، پڙهيل آهين واقعي هوشيار آهين. اوا اهو ڪيچپ لڳائجان؟ ها ڪيچپ نه. ها مصالحو لڳائي مصالحو. ڪهڙو؟ چڪن پائوڊر. ها ها. هتي پڙهي نه ۽ ڏي ها هي پڙهه هي پڙهه، هوشيار آهين، وڏو هوشيار آهين با. 30 رپيا چپس ڏي. 30 رپيا چپس. ها حاضر. گهمائي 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 چپس. هي منهنجي لاء گهرايا آهن. ها ڪيچپ لڳائي با. ها ڪيچپ ڪيچپ. مصالحو به لڳائجي مصالحو. ها اچي 30 رپيا چپس. ها. پلي پلي رک پلي رک پلي رک، وڏو هوشيار آهين، ذهن آهين واقعي، مائٽن توکي صحيح پڙهايو. ها هوشيار ماڻهو آهين. ۽ هي پرچي پڙهه هي. 20 رپيا کيچا ڏي. ها ها ها. ابا گهمائي گهمائي آرڊر ٻڌ. ڪيچپ مصالحو لڳايان نه لڳايان؟ ها ڪيچپ لڳائج. گرم ڏيان ٿڌا ڏيان؟ اڙي گرم ڏي بنا ٿڌا ڏيان ڏي گرم ڏيان ڏي بنا ڌنڌو پيو ڪري، چنبو ٺوڪيا ني نه. شروع مان ڏني ئي ڪونه ٿيو اوڌر تي، هاڻي ڪيئن پيو کارائي. او اوڌر هاڻي تون پاڻ سوچ هي کاڌي پيتي شيء ڪيئن اوڌر ڪري يار. واڙي وا واڙي وا ڪيتري ته بدلو بدلو مون کي نه کارائي. خبر ته ڪر منا مريو ٿو پئي کاڌي لاء خوار آهين نه. مون کي هرو ڀرو وٺي آ خالي پرچي پاڻ لا. مون کي کارائي. ڄاڻ تو ڄاڻ ڦاٽ نه نڀاڳا ڦاٽ نه. هي پرچي پڙهه هي پرچي پڙهه هي پرچي پڙهه. ابا پئسا گهڻا ٿيا؟ بل ٿيا 100 رپيا. ٿيا 100 رپيا بل. 100 رپيا. ڪيڏانهن پيو وڃي؟ 100 رپيا بل ڏي. پئسا هو ڏيندو جو کائي ويو آهي. آرڊر تو پيو ڏنو سوير 5 اچون سو 6 اچون. مون کي هن پرچيون پئي پڙهايون. اي ڀاء هي تنهنجو آرڊر هو، پرچيون پئي پڙهائي آئون ٻڌل ڪونهي آهيان. 100 رپيا ڏي مونکي. نه نه مون کي خبر ئي ڪونهي. 100 رپيا ڏي هتي. ڏي 100 رپيا ڏي ڪمائي. اي بابا مون کي هو زوري وٺي آيو، خدا جو قسم. ها ته پوء آئون ٻڌل آهيان هن سان. 100 رپيا ڏي. مون وٽ ڪونهي آئي 100 رپيا. هل پوء پليٽون صاف ڪر، جلدي صاف ڪر. گهمائي هي وٺ ڪپڙو وٺ. گهمائي گهمائي گهمائي، جلدي ڪر جلدي ڪر، گهمائي گهمائي. وٺي مون کي هو آيو کائي ويو. الله سائين ڪو پيٽ ۾ سور پوندو. ها تو اچ ته هتي گهران نڪرو ٿا ائين. ها.